الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم. خوب ہستید ہمیں یہ شما دوستان خانوادے ہمیں یہ شما خوب ہستان. بلے آقا مطاہر علیہ السلام خوبی شما بله منطوب علیه السلام خانواده شما خوب هستن؟ بله شما داری چی کار میکنی؟ من سر کلاس هستم. خوش میگذره؟ بله انشاءالله که خوش میگذره. خب ما امروز چه میخوانیم میدونی؟ چی آقا؟ درس نهم میخوانیم. درس نهم درباره چیست؟ درس نهم درباره عدد است. عدد یعنی نمبر. کی این عدد نوشته؟ کس نے لکھا ہے یہ درس؟ بله سب نے لکھا ہے؟ بله آقا. تحسین فاطمه شما نوشتی؟ آقای مطاهر ضیا رضوی کنیز فاطمه نه شما که قبلا نوشتی. خوب درباره عدد است. عدد یعنی نمبر گنتی. بله. خب آقای مطاهر شما بفرمایید شما عدد بله چند تا عدد یاد گرفتی شما کتاب اول؟ تا چند؟ الحمدللہ کامل تا چند یعنی کتنے عدد تک؟ تو تا 7 یاد گرفتم. تا از یک تا 7 از یک تا 7 یاد گرفتم. هم عدد ترتیبی و هم عدد توصیفی وصفی اصلی. اور خب شما بفرمایید کی از شما یاد شما هست؟ سب کو یاد؟ 2 سے 4 5 6 7 8 9 اول تو 11 12 13 14 15. خب شما بفرمایید شما کجا هستی الان؟ من در پونه هستم. بله شما برای نماز خواندن 2 روز بعد کجا می روی؟ شما برای 2 روز بعد کجا می روی برای نماز خواندن؟ بله من 2 روز بعد همین مسجد محله من می روم. محله کی؟ مسجد محله محله ایمان. خب شما بفرمایید شما نماز ظهر هم در مسجد میخوانی یا فقط نماز مغرب؟ ظهر ہے فجر هم نماز صبح و هم نماز ظهر و هم نماز مغرب در مسجد میخوانم. اونجا امام جماعت هم دارد اون مسجد؟ امام جماعت هم دارد؟ بله امام جماعت روحانی هستند. اسم آن آقا چیست؟ آقای وزیر. آقای وزیر اهل کجا هستند؟ نمیدونم. وزیر عسکری؟ نه خیلی خوب. شما بفرمایید شما چه چیزی مطالعه میکنی؟ من در روز الحمدلله قرآن و دعای. قرآن میخوانی شما؟ بله. شما کجا درس خواندی؟ قرآن کجا درس خواندی شما؟ اچھا درس. بله بگو. من در دانشگاه پونه درس خواندم. خیلی خوب. شما بفرمایید شما کجا ازدواج کردی؟ من در یوپی ازدواج کردم. در اتر پردیش ازدواج کردم. خوب. بله شما در اتر پردیش خانه داری یا در پونه داری خانه؟ خانه داری در اتر پردیش هست. بله من در اتر پردیش خانه دارم ولی در پونه زندگی میکنم. خانه شما دارای چه چیزهایی است؟
من خانه شما دارای چه چیزهایی است؟ گوناگون مختلف چیزهایی است در خانه چیزهای نه گوناگون چیزها نه چیزهای گوناگون. بله خانه ما چیزهای گوناگونی دارد ماننده مثلا یک اتاق خواب، یک اتاق پذیرائی، یک اتاق مثلا مطالعه و یک آشپزخانه بزرگ ہو، یک دستشویی و یک حمام وغیره است. خیلی خوب. بفرمایید کلاس شما دارای چه چیزهایی است؟ دارایی میدونی دارایی استعمال دارایی کا دارایی چه چیزهایی است؟ تابلو. بله بگو کلاس ما دارای یک تابلو، 24 صندلی، یک ساعت، یک پنکھے، 2 لامپ، یک میز، یک کمپیوٹر وغیرہ است. دارای این چیزها نه دارای کے ساتھ است ہے، دارای کے ساتھ است. دارای کا استعمال سیکھا تھا اس درس میں؟ بله بله دارای ہوتا. خوب شما بفرمایید شما تحصیل فاطمه چی نوشتی؟ شما چی نوشتی؟ من درس نهم واژه‌های درس نهم. واژه‌های درس نهم. درس نهم نوشتم. خوب هستی شما؟ ولی من خوبم. شما خوبی؟ من هم خوب هستم. هوا چطور است؟ هوا گرم است. بله شما داری چه کار میکنی؟ دارم درس میخوانم. شما دارای چه چیزهایی هستی؟ من دارای خودکار، دفتر، میز، صندلی هستم. بله وسایل آرایشی نداری شما؟ چرا وسایل آرایش هم دارم. چه داری؟ لوازم آرایش چه داری شما؟ بگو یک گردن بند، انگشتر، علنگو، گوشواره وغیره. من دارای این چیزها هستم. بله شما برای تفریح میروی؟ ولی من برای تفریح میروم. شما کی برای تفریح میروی؟ من برای خواهر مادرم. نه کی؟ بله کی یعنی کب؟ when. شما کی برای تفریح میری؟ پہلو در تابستان، در تعطیلات تابستان من در برای تفریح میروم. تعطیلات تابستان میدونی؟ گرمیوں کی چھٹیوں میں. خوب شما با چه چیزی برای تفریح میروی؟ من با تاکسی. شما با خانواده برای تفریح میری یا با دوستانتان؟ با خانواده. با خانواده هم برای تفریح میروم. خوب شما بفرمایید شما وقتی برای تفریح میروی چه چیزهایی با خودت میبری؟ با خودت میبری چه چیزهایی با خودت میبری؟ یہ ساتھ کیا لے جاتے ہیں؟ بله وقتی شما برای تفریح میروی با خودت چه چیزهایی میبری؟ چه چیزهایی با خودت میبری؟ من با خودت ما با خودت میبرم. من بله وسایل لوازم بله وسایل ضروری با خودم میبرم ماننده بله ٹرالی یعنی دیکھو ٹرالی یعنی چمدان لباس ها وغیره با خودم میبرم. بله چه کسی چمدان برمیدارد؟ برادرم چمدان برمیدارد. خیلی خوب. برای وقتی شما برای تفریح میروی آنجا شما غذا از رستوران میخوری یا خودت درست میکنی؟ ولی از رستوران میخورم. بعضی وقتا از رستوران میخوریم، بعضی وقتا در رستوران میخوریم و بعضی وقتا خودمان درست میکنیم. چه کسی درست میکنند غذا؟ مادر و خواهرم غذا درست میکنند.
خوب شما عدد از کجا تا کجا یاد گرفتی؟ عدد از یک تا از صد از یاد. یک تا صد. از یک تا صد یاد گرفتم. خواهر زهین فاطمه سلام، شما خوب هستی؟ زهین فاطمه خواهر خوب. سلام علیکم السلام. خوب هستی شما؟ بله من خوبم. خوب شما؟ منم خوب هستم ممنون. خانواده شما خوب هستن؟ بله آنها خوب. خانواده شما چه خبر؟ آنها هم خوب هستن. خوش میگذره؟ بله زندگی خوش میگذره. داری چی کار میکنید؟ دارم درس میخوانم. دارم درس میخونی. خوش میبینی؟ از درس راضی هستی؟ بله شما عدد یاد گرفتی؟ از چند تا چند یاد گرفتی شما عدد؟ من از عدد یک از یک تا میلیارد تا میلیارد. من عدد از یک تا میلیارد یاد گرفتم. میلیارد یعنی؟ بله یعنی ابد یعنی انفینیٹی کو کیا بولیں گے؟ جیسے کہتے ہیں نا کہ اننت تک یاد ہے کہ کہیں تک بھی، اس کو کیا کہیں گے؟ تا انتہا. تا انتہا یاد. بله خیلی خوب. از ربطو شما اومدی؟ من فکر نکردم. خوب خواهر زهین فاطمه شما بفرمایید یاد شما هست عدد؟ متوجه هستی؟ بله بله یعنی فهمیدید عدد؟ بله انشاءاللہ موفق باشید. سبھی کے سلام، شما خوب هستی؟ سلام علیکم. السلام. منم خوبم ممنون. شما خوبی؟ بله من خوب هستم ممنون. خانواده شما خوب هستن؟ بله آنها خوبن. شما داری چی کار میکنید؟ دارم درس میخوانم. یعنی واژه های درس نهم نوشتی شما؟ بله نوشتم. چه کسی کتاب می نویسد؟ نویسنده کتاب مینویسم. شما چی می نویسی؟ من تکلیف مینویسم. شما هر روز چه چیزهایی به کلاس می آورید؟ من هر روز کتاب، خودکار، پن کلاس میام. در کلاس شما چه کسانی اهل اتر پردیش هستند؟ آقای مطاهر. آقای مطاهر اهل اتر پردیش هستند. بقیه اهل کجا هستند؟ بقیه اهل اوگاندا هستند. بقیه اهل اوگاندا هستند. بقیه یعنی باقی بچے ہوئے. بقیه اهل اوگاندا هستند. اوگاندا میدونی اوگاندا یعنی؟ یوگانڈا. بله یوگانڈا. باقی صاحب یوگانڈا کے ہیں. خیلی خوب. بله شما مثلا شما اهل اوگاندا هستی ولی در مبارکپور زندگی میکنی. بله دیگه. خیلی خوب. سب صفائی دیں گے آپ. بله دیگه. نه دیگه در یوگاندا هم انسان زندگی میکنن. رنگ پوست در اسلام مهم نیست. رنگ پوست بله رنگ پوست یعنی اسکن کلر. بله رنگ پوست و نژاد مایه برتری نیست. بله رنگ پوست و نژاد مایه برتری نیست. کردار. بله یعنی رنگ پوست و نژاد مایه برتری نیست یعنی خال کا رنگ اور خاندان برتری کا سبب نہیں ہے کہ آپ گورے ہیں تو آپ برتر ہیں، آپ کا خاندان بڑا ہے تو آپ برتر ہیں. نہیں. آنچه کے مایه برتریات تقواست. آنچه کے مایه برتریات وہ جو برتری کا سبب ہے وہ کیا ہے؟ تقواست. هرچه تقواش بیشتر باشد نزد خدا نزدیک تر است. جس کا تقوی زیادہ ہوگا وہ خدا سے زیادہ نزدیک ہے. بله چاہے بله چه شما اهل اتر پردیش باشی، چه اهل اوگاندا باشی، چه اهل بله ویسٹ اندیز باشی، همه دیگه اگر مومن باشی، متقی باشی، تقوی داشته باشی شما برتر هستی.
متوجہ شدید آگے راغب بله آقا. بله دیگه معلومه متوجه شدید. خب سبھی که شما نوشتی درس؟ بله من نوشتم. شما عدد یاد گرفتی؟ بله یاد گرفتم. بله. این ایم کیست؟ ایم نام نہیں دیکھ رہا ایم کا. آقا مطاہر ہیں کیا؟ بله. اشکار فاطمه سلام، شما خوب هستید؟ وعلیکم السلام، من خوبم. بله. وقتی شما مایک یعنی روشن میکنی باز میکنی مانند این است که اف ام رادیو شروع شد. آخر اف ام رادیو میدونی رادیو یعنی ریڈیو. بله. آپ آقا ابھی بھی ستارہ مائک میرا. جی اف ایم ریڈیو چل رہا ہے. خوب هستی شما؟ بله. خانواده شما چه خبر؟ خانواده شما خوب هستن؟ لیڈ ہٹائیے آقا، اب مائک ٹھیک ہے؟ بله الان خوب شد. بله یعنی گوشی مشکل دارد نه؟ آنها خوبن، آنها خوبن. خانواده شما چه خبر؟ آنها هم خوب هستن ممنون. شما داری چه کار میکنی؟ دارم درس می. درس نهم شما خوانده بودی؟ درس نهم شما خوانده بودی؟ یعنی نه. نوواں درس آپ نے پڑھا تھا؟ نه من درس پھر نهم جائے گا جھوٹ بولیں گے. بله من درس نهم نخوانده بودم. نخوانده درس نهم نخواندن. نخوانده بودم، نہیں پڑھا تھا، نخوانده بودم. بله شما یاد شما هست شما کجا بودی؟ چرا نخواندی درس نهم؟ آقا مشغول هستم. مشغول بودم یہ آپ کی بات نہیں ہے، جواب پڑھتی تھی. مشغول بودم آقا، کار داشتم، مشغول بودم. پس چطور امتحان دادی شما؟ کیا فرمودی؟ شما چطور امتحان دادی؟ وقتی شما نخواندی یاد نگرفتی درس نهم تا درس نهم بله امتحان چطور دادی؟ قلابی کردی شما؟ بله قلابی. قلابی کہتے ہیں چیٹنگ، کاپی چیٹنگ. قلابی چیٹنگ کی نہیں. بس چطور نوشتی شما؟ عدد یاد گرفتی شما عدد؟ نه. بس چطور امتحان دادی؟ معنی در امتحان از عدد هم داده بودم و از ریاضی هم داده بودم، چطور نوشتی شما؟ آقا رٹیفیکیشن بھی تو ہوتی ہے. کل ہم نے رٹ کے دیا ایگزام. چه بگم چه شما؟ خیلی خوب. عذرا خاتون خواهر سلام، شما خوب هستی؟ علیکم السلام. بله من خوبم، شما خوبی؟ منم خوب هستم. شما داری چه کار میکنی؟ من دارم درس نویسم. درس میخوانم یا درس مینویسم. شما درس نهم متوجه شده بودی؟ بله من متوجه شده بودم. متوجه شده بودم. یہ آپ یہ سینٹینس آئے گا بعد میں، لیکن یہ اس لیے ان سے ایسا اس لیے بولا کیونکہ آگے 17واں درس چل رہا ہے ان کا. 9واں درس پڑھ چکے تھے یہ، تو میں نے کہا درس نهم متوجہ شدے بودی. 9واں درس آپ سمجھ گئی تھیں. بھلے متوجہ شدے بودم، بھلے میں سمجھ گئی تھی. ماضی بعید ہے یہ، کبھی آپ سوچیں ماضی بعید. متوجہ شدن مصدر ہے، شدن سے نون گرا دیجئے. متوجہ شد ماضی مطلق ہے اور بود بڑھا دیجئے ماضی بعید، کیونکہ ماضی بعید ہے، پڑھ چکی ہیں یہ پہلے 9واں درس. بھلے درس نهم متوجہ شدے بودی. بھلے من درس نهم متوجہ شدے بودم. خیلی خوب. شما عدد متوجه شدید؟ عدد بله. تا کجا عدد متوجه شدید؟ تا میلیارد تا میلیارد متوجه شده بودم. تا میلیارد. بله خیلی خوب. انشاءاللہ که موفق باشید. عذرا خاتون آقا جب افطاری کی بات نہیں ہو رہی ہے بولے دیکھے کوئی سنے گا تو کہے گا کہ اس کا آدمی کا بڑا بڑا آدمی ہے، یہ ہر وقت کھانے کی باتیں کرتا رہتا ہے. عذرا بطول سلام، شما خوب هستی؟
وعلیکم السلام آقا، السلام علیکم. وعلیکم السلام. شما داری چیکار میکنی؟ من دارم شما را گوش میکنم. خانواده الان شما با خوب شما صحبت هستن؟ ممنون. خانواده شما چیکار خوب هستن؟ الحمدلله آنم خوبم. خانواده شما چه خبر؟ آنها هم خوب هستند. شما بفرمایید شما امروز سحر چه خوردی؟ من امروز در سحر نان آملت شیر خوردم. نان آملت و شیر خوردم. خب شما درس نهم متوجه شده بودی؟ بله آقا، درس نهم خیلی جالب بود. عدد متوجه شدی شما؟ بله آقا، من این؟ متوجه شد. این چند است؟ این 8 است. بله. چلیے اس میں کہہ دیتا ہوں. این چند است؟ این 8. این چند است؟ این 58 است. بله. این چند است؟ این 758. 758. این چقدر است؟ این 6758 است. بله. این چقدر است؟ این 96758. بله. این چقدر است؟ این 596758 است. 758. بله. این چقدر است؟ این 4 میلیون 596 4,596,758 روپیه مثلا. این چقدر است؟ 34,596,558 روپیه. این چقدر است؟ این 234,596,758 روپیه. بله. این چقدر است؟ این 7 میلیارد و 234 میلیون. بله. این چقدر است؟ این 800 میلیارد و 234,000 میلیون و 596,758 روپیه. این چقدر است؟ این 987 میلیارد و 234 میلیون و 596,758 دلار بگید. نه کویتی دینار بگید. خدا به شما اینقدر دینار بده، به همه شما خدا اینقدر کویتی دینار بده انشاءاللہ. بله. خدا آپ سب کو اتنے کویتی دینار دے، به شما انشاءاللہ بده، به همه شما. تو ہم 9ویں درس میں 9ویں اور 10ویں درس میں کہاں تک گنتی پڑھیں گے؟ ملیار. اب کمال کی بات یہ ہے کہ آپ سے اپنی زبان میں پوچھا جائے گا، یہ نہیں بتا پائیں گے کتنے ہیں. کوئی بتائے گا؟ جی بتائیں کتنے ہیں؟ فارسی میں بتا دیں گے آپ سیکھ کے، اتنا آسان ہے. اپنی زبان میں نہیں بتا پائیں گے. کون بتائے گا؟ بتائیے. جناب میں بتا سکتا ہوں. بتاؤ. نہیں کیسے 9 عرب؟ عرب یہاں ہے. عرب یہاں ہے. خراب 9 خراب 87 ارب 234 کروڑ اور 596,000 اور 758 ہے. لگا دیجیے، میں بتا دوں گی. جی نہیں، 3 پہ ہی ہوتا ہے سب جگہ.
ٹھیک بہرحال وہ لوگ جو نو درس ابھی شروع کر رہے ہیں، آپ سوچ رہے ہوں گے اتنی لمبی گنتی کیسے یاد ہوگی؟ بہت آسان ہے، نہایت آسان ہے. ٹھیک ہے، ابھی دیکھا آپ نے کتنے ہاشت؟ 50 ہاشت، 750 ہاشت، 6758 یعنی 6750 ہاشت، 96000 750 ہاشت. اب یہاں پہ لاکھ کو یہاں پہ لاکھ نہیں کہتے ہیں، 596,000 کہتے ہیں. 596,000 596,000 واو لگتا جائے گا. 596,000 واو 750 ہاشت. کتنے ہو گئے؟ لاکھ. 10 لاکھ کو کیا کہیں گے؟ 4 ملین، کیونکہ 10 لاکھ کا ملین ہوتا ہے نا. 4 ملینوں 50 596,000 750. یہ جو کوما ہے نا، یہ کوما بہت کام کا ہے، یہ کوما بہت کام کا ہے. 4 ملینوں 596,000 750 ہاشت روپیے. اب یہ 4 ملینوں 596,000 750 ہاشت. 234 4 ملینوں 596,000 750 ہاشت روپیے. ملین ہو گئے ختم، میلیارڈ پہ آ جائیے. 7 میلیارڈوں 234 ملینوں 596,000 750 ہاشت روپیے. مثلا 7 میلیارڈ 987 میلیارڈ. دیکھیے یہ خانہ کس چیز کا ہوتا ہے؟ میلیارڈ کا. یہ خانہ کا ہے؟ میلیارڈ. یہ خانہ کس کا ہے؟ آپ لوگ دیکھ رہے ہیں نا، سب لوگ لکھ لیجئے اتنے ملین. یہ کا ہے؟ صد، ہزار. یہ صد 1,000 میلیارڈ. اس طریقے سے لکھ لیجئے، بعد میں سمجھ میں آئے گا. بہت آسان ہے. لکھ رہے ہیں آپ لوگ؟ اتنی لمبی گنتی دیکھ کے خاموشی کی تاری ہو گئی. بہت آسان ہے، آگے آئیے گی. ابھی تک آپ نے کتنی یاد کی تھی؟ 1 سے 100 تک. اب ہم آپ کو یہاں تک یاد کرائیں گے. ٹھیک ہے، ان 2 درس میں، 9ویں اور 10ویں درس میں. نوشتی لکھ لیا آپ سب نے؟ یہ کوما جو ہے نا بہت کام کا ہے. یہ کوما بہت کام کا ہے. اس کومے سے بہت سمجھ میں آتا ہے. تو یہ 987 ملیارڈ 987 ملیارڈ 234 ملین 596,758 روپے. جی لکھ لیا سب نے؟ باقی جو جب باتیں ہو رہی ہوں گھر میں تو مائک بند کر دیا کیجئے. خوب اضربۃ الشما اعداد و علامات ریاضی کاملا متوجہ شدی؟ بھلے آقا من کاملا متوجہ شدہ. کنیز فاطمہ سلام شما خوب ہستی؟ کنیز فاطمہ السلام علیکم آقا. وعلیکم السلام. خوب ہستی شما؟ بھلے منم خوبم الحمدللہ. شما خوبی؟ بله منم خوب هستم. خانواده شما خوب هستن؟ آنها خوبم. شما داری چی کار میکنی؟ دارم درس میخوانم. بله متوجه هستی درس نهم؟ بله آقا. آل زهرا سلام شما خوب هستی؟ بله آقا. السلام علیکم. وعلیکم السلام. شما داری چی کار میکنی؟ من دارم درس میخوانم. بله متوجه میشی درس؟ بله آقا. خیلی خوب. کیونکہ ٹائم تھوڑا زیادہ ہو گیا، 28 منٹ ہو گئے ہیں. باقی سے معذرت، انشاءاللہ پھر بات کریں گے تاکہ ورڈ پورے لکھ لیں. بے نویسیم درس نهم. کبھی آپ کہیں کہ اس نے تو باتیں کر کے ٹائم نکال دیا، اور سننے والے زیادہ تپیں کہ یہ تو پورا ٹائم ان نے پڑھ بول کے نکال دیا. خوب. درس نهم دربارے چیست؟ بے نویسی درس نهم دربارے عددات. بے نویسی کیا لکھیں؟ 1 سے 100 تک گنتی تو آپ کو یاد ہی ہے، لکھ چکے ہیں. بس میں ایسے کر کے نام لکھوا دیتا ہوں. 1 2. آقا میں نے اس کو ٹرانسلیٹ بتاؤں؟ بھلے. وہ آپ نے ڈیجٹ لکھی تھی اس کو میں نے ٹرانسلیٹ کیا ہے، بتاؤں؟ 98 billion 72 million 34 crore 59 lakh
6,758. आसान देखिए बिलियन, मैं तो पता था ये, मैं सोच रहा था बिलियन शायद पता नहीं कोई जानता होगा नहीं। 1 2 3 4 5 6 7 8, ये देखिए मैं लिखवा चुका हूँ, इनका तलफ़्फ़ुज़ लिखवाने की जरूरत नहीं है। 5 6 7 8 9 9 10 एक मिनट, हाँ पढ़ चुके हैं, याद कर चुके हैं, इसका मतलब ये नहीं है लिखे नहीं, आप लिखिए, क्योंकि बाद में जब आप अपनी ये कॉपी उठा के देखेंगे कि मैंने दूसरी किताब पढ़ी थी तो दूसरी किताब में ये था, फिर 9वें दर्स की गिनती कहाँ गई, लिख लीजिए। याज़दे, दवाज़दे, सीज़दे, बोलिए, शहादे, ऊँज़दे, पाँज़दे, नहीं पाँज़दे को शाँज़दे, शाँज़दे, हिब्दे, हिब्दे, हिज्दे, बोलिए, आवाज नहीं आ रही है जी, गिनती याद नहीं है आप लोगों को जी? किसी एक कमाई कितना ज्यादा गड़बड़ कर रहा है कि सबका डिस्टर्ब हो रहा है, वो किसका है वो, ये कोई बताएगा? ज़हीन फातिमा खार आप अपना बंद कीजिएगा, हजरा खातून में का लिया था है? मेरा तो नहीं कर रहा, मैं तो नहीं, अभी आपका सही बोल रहा है। अभी बोलिएगा किसी का नहीं, अभी ठीक है। आले गुले ज़हरा, वालेकुम सलाम, आपका ठीक है, चलिए लिखिए। खूब लिखा आप लोगों ने 20, सी चहल, पंजाब, बोल रहे हैं पंजाब के बाद शास्त। शास्त का एक माना और क्या है? हफ्ताद, एक मिनट, लिखा आप लोगों ने ये मिटाओ। हफ्ताद के बाद नाबाद। ये आप लोगों की आसानी के लिए मैंने पहली ही किताब में आप लोगों को प्रैक्टिस करा दी थी कि यहाँ पे याद कर लीजिए, वहां पे आसानी हो जाएगी। तो 20 तक तो गिनती याद कर ले, मैंने याद है ना आपको बताया था 20 तक गिनती याद कर लीजिए, उसके बाद तो 20 तो 1, 20 तो 2, 20 तो से फिर वही गिनती 1 से लेकर 20 तो 9 से लेकर सी के बाद CO1, CO2, CO6, CO4, CO5, CO6, CO8, CO8, CO9, चेहल 1 था, चेहलो 9, फिर पंजा 1 था, शास्त 1 था, शास्त 2 शर्तों से हफ्ताद, हश्ताद, नवद, सात। ये हमने बहुत अच्छे से याद किया था, लिखा था। यहाँ पर 19वें दर्स में जो है वो 100 तक की प्रैक्टिस कराई है फिलहाल, 10वें में जाके आगे तक गिनती आएगी। आगे लिखिए, बीच में और क्या प्रैक्टिस कराई है, लिखिए। अरस कहाँ गया? इसमें अरस सही नहीं रखा है, लिख लीजिए फिर भी। अरस, तूल अरस, इर्तिफा, तूल अरस, इर्तिफा, वाज, लिख रहे हैं ना आपको? वाज़न,
قد میتر. دیکھیے میتر ہے فارسی کا، ہندی والا میتر نہیں ہے یہ. متوجہ شدید. طول عرض. عرض مت کریے گا ورنہ عرض کا مطلب ہے عرض کرنا، یعنی میں آپ کی خدمت میں عرض کر رہا ہوں، لیکن یہ عرض ہے. جہاں جس نے ملاحظہ فرمایا عرض کرتا ہوں میں. وزن. وزن. قد. ابھی میتر ہندی والا نہیں. طول یعنی لمبائی. کیا بولیں گے انگلش میں اس کو؟ لینتھ. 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 عرض چوڑائی. چوڑائی. چوڑائی کو کیا کہیں گے؟ اگر لینتھ کی اسپیلنگ LENGTH. لینتھ. چوڑائی کو کیا کہیں گے؟ کیا؟ بھائی ایک کپڑے کی لمبائی ہے اور ایک چوڑائی ہے. کپڑے کی ایک لمبائی ہوتی ہے جی. کون سا لمبائی؟ جیسے روڈ لمبا ہے اور ایک طرف سے چوڑا ہے، اس کو ویڈتھ یا بریڈتھ آتا ہے. ویڈتھ یا بریڈتھ. عرض. ارتفاع یعنی بلندی. ارتفاع یعنی بلندی. عمق یعنی گہرائی. وزن یعنی اب کیا بتاؤں، وزن یعنی ویٹ. ویٹ. WEGHT. ویٹ. WEGHT. بی سے قد. ہائٹ. قد یعنی ہائٹ. HIGHT. ہائٹ. میٹر. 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 میٹر کی اسپیلنگ میٹر. لکھا آپ لوگوں نے؟ نوشتی پاک کو نام میٹر کتنا سینٹی میٹر کا ہوتا ہے؟ 100 سینٹی میٹر کا 1 میٹر ہوتا ہے. سانتی میٹر. کلومیٹر. کلومیٹر 1000 میٹر کا ہوتا ہے. کلومیٹر. لیٹر. لیٹر مت پڑھیے گا، لیٹر. لیٹر. گرام. 1000 گرام کا 1 کلو. کلو گرام. کلو گرام. حدود. حدود یعنی تقریباً. نمبر یعنی نمبر. سانتی میٹر. سانتی میٹر.
किलोमीटर मीटर। अब आदमी को इन चीजों की भी तो जरूरत पड़ती है बोलचाल में। हाँ किलोमीटर, लीटर, लीटर, ग्राम। मीटर लिख रहे हैं आपको दोस्त ना इसमें ग्राम गिरम हो गया नहीं हाँ अगर गे के नीचे रे लगा दे, गे के नीचे रे, हाँ आसान गे के नीचे अगर आप ब्रेड की स्पेलिंग मैं बना कीजिए दूंगा ना बस, और मात्रा हटा दे, आगे मात्रा हटा ग्राम, किलोग्राम। आज फातिमा आप इस दर्स में नहीं थी ना, तो इसे लिखिएगा और रहेंगेगा इस दर्स में दोनों जी में। जी आगा हम इसीलिए तो पीछे आए क्योंकि हमारे दर्स छूट गए ना सारे। अगर पहले पेपर में अगर ब्रेड की स्पेलिंग लिख लीजिए, मैं बोल दूं किसकी? अरज चौड़ाई ब्रेड। एक मिनट। नुम्रे क्या थी अरस की स्पेलिंग? DREATH ETH BREATH ब्रेथ यानी चौड़ाई अरस DTH आएगा जी। DTH पहला अरस लिखा। नुम्रे सेंटीमीटर यानी सेंटीमीटर सेंटीमीटर। तो इसकी खास बात यह है कि सब जबान में यही बोलो। किलोग्राम यानी किलोमीटर। किलोग्राम, किलोग्राम यानी किलोग्राम। ये किलोमीटर लिखा है, किलोमीटर लिखा है। हाँ किलोमीटर, किलोमीटर। लीटर यानी लीटर, लीटर। ग्राम यानी ग्राम, ग्राम यानी ग्राम का मतलब ग्राम है, ग्राम पंचायत में सोचिएगा। ठीक है। किलोग्राम, किलोग्राम यानी किलोग्राम, केजी, किलो, केजी, ग्राम, लीटर, LITT। अगर सिंगल टी, जी सिंगल टी लीटर। किलोमीटर KM KM, SM सेंटीमीटर। हदूद यानी तकरीबन, तकरीबन हाँ CM तकरीबन। अराउंड, अराउंड ही बोलेंगे तकरीबन को। अप्रॉक्सीमेट नुम्रे यानी नंबर, नंबर, नुम्रे यानी नंबर नंबर। नविष्टि आपको नाम पहले आवाज था। मोहम्मद अली जिद्दी नविष्टि शुमा या स्क्रीन शॉट लिया है? स्क्रीन शॉट बस क्या कहते हैं, कूद के पैर पालने में नजर आ जाते हैं। लिखा आप लोगों ने? इमरूज खैली क्रूसना में अंदाजे मीरा, अंदाजे मीरा यानी नापता है, नापता, नापना जानते हैं? वज़्न मिकुनात, वज़्न मिकुनात यानी वेट करता है, वेट कर तोलता है, तोलता है, वेट करता है। ठीक है। नी की शब्द के माना भी वही है।
می کی شرط کے معنی بھی وہی ہے، تولتا ہے. بھلے میوے فروش، سیبرا با ترازو یا استرازو می کی شرط یا استرازو بس میوے. متوجہ ہستی؟ آج تک آپ لوگ بول رہے تھے صرف اور سن رہے تھے. گونا گون، گونا گون یعنی بھن پرکار کے مختلف قسم کے. طرح طرح کے مختلف. فارسی میں گوناگون کی جگہ کیا مختلف بھی آتا ہے. گوناگون یعنی مختلف. دومین دوسرے نمبر کا، دوسرے آپ نے درس میں پڑھا ہوگا، جنہوں نے پڑھا ہے جو پڑھیں گے وہ اس میں آئے گا ببر ایرانی. دومین بزرگ ترین ببر جہان است. ایرانی ببر شیر ورلڈ کا دوسرے نمبر کا سب سے بڑا شیر ہے. وزن آن 240 کلومیٹر، 240 کلو گرام. اس کا ویٹ کتنا ہوتا ہے؟ 240 کلو. بھینس بھی 150 کلو کی ہوتی ہے ہماری، اور ایرانی ببر شیر 240 کلو کا ہوتا ہے. اب بتاؤ 240 کلو کا شیر اگر کسی پہ حملہ کر دے تو کیا کرے گا؟ بڑے بڑے بھینس کو یوں جی. دومین دوسرے نمبر کا، دومین ہندوستان از لحاظ آبادی دومین کشور جہان است. دومین کشور جہان است یعنی ہندوستان آبادی کے لحاظ سے ورلڈ کا دوسرے نمبر کا ملک ہے. دومین جہان. حضرہ بطول نے میسج کیا تھا، دیکھیے جہان شمی خواد بھی گئے باہر. حضرہ بطول نے میں میسج نہیں دیکھتا ہوں. بالے من خیری بالے دیگه ما دیگه کباب کو بھی دے یا سرخ کرده نیستیم کہ مثلا جو ہمیں دیکھ کر آپ کی بھوک بڑھ کے میں لگتا بھلے ہی ہوں، لگتا بھلے ہی سفاری ہوں، میں لگتا بھلے ہی سفاری ہوں لیکن ہوں نہیں. سفاری یعنی آپ نے دیکھا ہوگا، نہیں بہت سے ریسٹورینٹ میں دیکھا ہوگا ایک مشین ہوتی ہے، اس میں سلاخیں لگی ہوئی ہوتی، پورا ایک مرغا چھلا ہوا اس میں لگا ہوا اور وہ گھومتا رہتا ہے، نیچے آگ جلتی رہتی ہے، وہ ہوتا رہتا ہے. اسے سفاری کہتے ہیں، مرغ سفاری. دیکھا ہے کہ ایران میں پورا ایک کھال چھیل کے پورا مرغا ہوتا ہے، پورا اس میں سے اتنا بھی کم نہیں، بس اندر کی گندگی صاف ہوتی ہے، اسے سلاخ میں ڈال کے اور سلائی میں لگا دیتے ہیں، وہ گھومتا رہتا ہے، نیچے آگ جلتی رہتی ہے. وہ پورا کا مرغا اٹھا کے آپ کو ایسے دے دیتے ہیں، اسے کھانا ہو. تو دیکھنے میں بھلے میں سفاری لگ رہا ہوں لیکن ہوں نہیں. آپ کو دیکھ کے نہیں آج زیادہ فیل ہو رہا ہے روزہ، پتہ نہیں کیوں. آپ کو دیکھ کے نہیں، خدا نہ کرے آپ کے مرغے ہیں. جہان یعنی ورلڈ. WORLD درست نوشتہ ورلڈ. بھلے والا محمد علی نے تائید کر دی تو بس ٹھیک ہے. جہان یعنی دنیا. بھلے دومین اگر ہے دوسرے نمبر کا تو سومین تیسرے نمبر کا. بھلے اولین، دومین، سومین، چہارمین، پنجمین، ششمین، ہفتمین، ہشتمین، نہمین، دہمین. بھلے دسویں نمبر. نوشتی پاک کو نام پاک گردم بغیر پوچھے کر دیں. اب دیکھیے اس میں ایک سمت دے رکھی ہے درس میں دو چار لکھوا دیتا ہوں. مشرق، مغرب، شمال، جنوب. مشرق پورب، مشرق، مغرب،
مشرق مغرب شمال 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 جنوب ایسٹ ویسٹ نارتھ ساؤتھ ایسٹ ویسٹ نارتھ ساؤتھ لکھ لیجیے ایسٹ یعنی مشرق یعنی پورا پچھم پورا پچھم اتر دکھن ایسٹ ویسٹ نارتھ ساؤتھ لکھو یا لکھ لیں گے جب میری رائٹنگ کی انگلش کی مذاق اڑانی ہے بتا دو میں لکھ دوں گا پورا پچھم اتر ماشاءاللہ اچھے شمال اس کے بعد دریا شمال ساؤتھ ہے نا نہ نارتھ ساؤتھ افریقہ جنوبی افریقہ دریاچے یعنی جھیل دریاچے یعنی جھیل چلے یہ چیز آ گئی تو یہ بھی لکھوا دوں رود کتاب میں نہیں ہے کیونکہ دریاچے جھیل آئی ہے تو اس سے ملتی جلتی چیزیں لکھوا دوں رود نہر رود یعنی نہر دریا سمندر اور کیا ہے لیک دریاچے رود جھرنے کو واٹر فال آبشار جھرنا ایک چیز اور کیا رہ گئی نہر دریا کیا کہتے ہیں دریا سمندر ندی کو وہی کہہ رہا ہوں میں تالاب کہتے ہیں جنہوں نے صحیح کہا بالکل دریاچے جھیل رود یعنی نہر آپ نے بتایا تھا گولف پرشین گولف جو بتایا تھا شاید وہ بھی اسی میں بتایا تھا اسی لیسن میں نہ وہ پرشین گلف جو ہے وہ اس میں لکھوایا تھا کیا لکھوایا تھا رود یعنی کوئی نہر ہے آئے گا تو لکھوائیں گے پھر انشاءاللہ پاک کو نام اس درس میں آئے گا مسئلہ نام کیا ہے اگر آپ کا کیا لکھا آبشار یعنی واٹر فال جھرنا تعطیل یعنی چھٹی ہالیڈے چھٹی فردہ تعطیل است والے فردہ تعطیل است تعطیل چھٹی کل میں آپ لوگوں کو روزہ لگ رہا ہوگا یہ ہفتے میں ایک دن آرام ملنا چاہیے اس لیے میں نے آپ کے میں نے کی ہے چھٹی تعطیل روزے یکشنبے ہم تعطیل ہو 15 رمضان کی بھی ہے چھٹی ہے 14 کی ہوگی بمناسبت ولادت آپ کیا کریں گے اس دن آپ بتائیے کیا مصروفیات ہیں بھلے آگا اس دن چھٹی کر دیں گے اس دن کا پڑھ کے مولا کی خدمت میں ہدیہ کر دیں گے ثواب ملے گا بھلے آگا ارے ہاں اگر پیچھے بول رہے ہیں اگر چھٹی کر دیجیے گا اس دن مدرا میں دیکھتے ہیں انشاءاللہ قرارداد یعنی محفل ہوگی نا جناب اس لیے قرارداد موجود ہے کنوینر تم ہی ہو ویسے قرارداد یعنی کوہ ہمالیہ بین ہند و چین قرارداد ہمالیہ پہاڑ چین اور انڈیا کے بیچ میں موجود ہے قرارداد متوجہ شدید قرارداد
اس کا اگر قرات دارت کا واقع ہے وہ نہ نہیں ہوگا. ہاں واقع ہے موجود ہے. وہ واقع ہونے کا بھی معنی یہی ہے موجود ہے. واقع ہے یعنی موجود ہے. مسافرت می کناز سفر کرتا ہے. سفر کرتی ہے, سفر کرتا ہے, سفر کرے گا. نوشتی خسته شدی آگے بتائیے. بله دیگه بله. چرا خمیازه میکشی؟ چرا خمیازه میکشی؟ جمعائی. بله خمیازه. خمیازه یعنی وہی جو انہوں نے ابھی عرب متحد نے کیا ہے خمیازه کشیدن. خمیازه مقدمہ نیند. نہ دیکھیے کس نے کہا سونے کا مقدمہ ہے؟ بہت سے لوگوں کو اٹھنے کے بعد آتی ہیں. خمیازه کشیدن. خمیازه کشیدن یعنی جبھائی. جبھائی کیا بولتے ہیں؟ جبھائی لینا. جی انگلش میں تو یوننگ کہتے ہیں. بس وہی جبھائی لینا. منہ پھاڑ دینا کہیں بھی بیٹھ کے. جبھائی خمیازه کشیدن. عطسے عطسے سرفے یعنی کھانسی. خمیازه یعنی جبھائی لینا. خوب درس نہوم. در این درس میں آموزیم. اس درس میں ہم سیکھیں گے. کیا سیکھیں گے؟ واجہہ. یہ ورڈ سیکھیں گے. عدد. عدد کے آگے نمبر 1 کیوں پڑھا ہوا ہے؟ کیونکہ 10واں درس عدد کا سیکنڈ پارٹ ہے. کئی پارٹ ہے؟ بھلے 2 پارٹ میں ہے. پہلے پارٹ میں 1 سے 100 تک ہے. اس کے بعد ملیارڈ تک ہے. بلین. یہ 1 2 آگے 4 نقطے یعنی جی جی ٹائم بھی تو ہو گیا. تو یہ 9ویں درس کے ہم نے ورڈ لکھے ہیں. انشاءاللہ کل کو ان ورڈ کی پریکٹس کریں گے اور آپ لوگ اس کی پریکٹس کر کے آئیے گا 1 سے 100 تک گنتی انشاءاللہ. وصلی اللہ علی محمد و آلہ الطاہرین. اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجہ.